الله الصلاة والسلام والدكتور دخين السلام عليكم ورحمة الله وبركاته الروا قرر سنبوسو بربان نبي كجو صلى الله عليه وسلم تابعوا بين الحج والعمرة فإنهما ينفيان الفقرة كما ينفي الكير خبث الحديد عمرة في حج والدوخة أوفا أما عمرة قدا أما حجي قدا عمرة قدا عمرة في حجين مسكين ما نمرة حقا نمرة ديكا أكا بوفان سبي إبدي وسخ سبيلا الرابوس التجان فقري دبم سيساجان سلا هقاقا مخنا اللالان باسيدا نمني هوري باسا أمو مسكين ما عمريتو نمرة دبم سيبتي جانبين كنجي صلى الله عليه وسلم عمران هنگا عمرتي كفارة وان جدو تنجروتي جانين خناف وعملي حديث خنان كافني يو ربين كنجي فد إن شاء الله نيا عمره جنواري كده تكر إلى دمي تكو والديا فردوسي جوجين أن اللين عمره قال ما ويجرا نبني عمره ولين قدو بربادن يوهو ولين شركني قدو بربادن أدريس أسر جرو خنرت يرون هفتلين قباب دوان تاتف بكتلين قوتماوان ديمتوف يرون أن قال مويتني عمره أكا وجين قولو إسنينجا شيني وينو تبيسسلين جينا والشركني عمره هاقونو أكونا ما توقوتي أنيس نبيسي وجي قولو ولين تاني يرو بريد دوتنا مكة في مدينة في بكا فلاتمتو تاتي تنا النواسن كيس جرتو هند سيدا عمره سري تاتي تا سنة تاتي تهيرا في سيرة سيدا قوتتي ولين ها تاسف نو إسنينجا زبنا خنا عمره الحمد لله ربين حال سيدا لافسه نما هدوتو عمره قد أجرا سنيفو إن شاء الله أن اللي وايرو ديرا بايلما توري أراكج أراته يو ربين كن يفيد جنواري خلو توقرا قويا تربا مكتي قويا راهفا مو مدينتي يرو بريدو مسجد مكة في مدينة دا صلاة كما إبتكو خقبو خمكاتي في صلاة كما تكو خمدينتي في بكا سينا الدولة سينا الدادة والانتاني هالالو هازيارو حج عمره وجينها تاسفنو عمره قفامي نمني عمره تنوجي تاسفني حج اللي إن شاء الله أكا ولين تاسفنو ربي خينير خدنا إن شاء الله تعالى بكا جرتن الرا أدريس أسر جرورتي الفردوس خيستي قال ماوا ولين تاني عمره بريدو هاقونو السلام عليكم ورحمة الله وبركاته درين أواجرة واني أسي ولي أرقمني بلاشيمي وري أسي تاقرتن كن هندي هوغنتوتا مجلسة درين أواتي برزانتي اتعانا وري حجيدا ورا دعوة في مسجدا هندي ساني بك خنا جيران واني أسر مقالا درين أوا خنا رئيس بيسو بربان مقالا جالالات يعني شيء مقالا جالالات نونجاني وهم دقولوا قبنا جيجاني مقالا جالالات نرى واني نسي دبر سو بربان حجي برنا لالچسي حجي قلمين اقلمي دي ماجر حجي خنا نمني درين أوا جرتن نانوا خيني جرتن gize dangara bota iddo galmeen itti galmee famtutti dhiyaatanii akka galmooytan majlisul aala dhiyaatanii dhimma islaama diree dhawa dhiyaatanii akka galmooytan dhaamsasnii dabarsin akka durii mi dubbiini akka duru dojettu daayituu galaanni fuudhee jedhan nama galaana daaqu akkuma durii umaatii miti odoju galaanni fuudhee jedhan bishaan guddaa ta'e kanaafu dubbiin akka durii miti akkuma sheekh abdullaahi berezaantiin keenya jedhan شعبانا تربتي قلمي دمتجي وانو تدرو بينورا خالادت اچي بودا دفتني مجلس اللين كوماتنا ما تمخيسن كومات تناف دربوني دنينا بون نمنا ما دنيني عذرينا مرافت ايجان خنافو جزي دان قمنا ديهاتني اكا قلمويتان دامسسني دبرسني درين دوا مركزا جدو قلا نمني تقل ماوسني قبدي
بكبازا بوراتيس والبرجرة نتي من كان يؤمن بالله واليوم الآخر فليكرم جاره نتي أول الليل خبنيا أول الليل جميزنا أول الليل غرغارا خنافو جبادا غما قلمي ديما نبرتي مو أكا غارتي بكي خنقباوي وانجرو نبرتي في تتوا هندنا من أسما خططو أسما تقطو بازا بوريس أسي كل شيء أسي nama dhufe geggeessum nuti qophaa'aadha akka warra dirin dhawatti gizeedhaan gara galmee koottaa galmaawaa isiniin jenna kana booda nama natti aanutu dabarsa asirra dhaabna gama hajjiidha hajji mabruur wa sa'i mashkuur warra barana hajji tana qunname rabbi nu haa taasisu hajjul mabruur laysa lahu jazaa'un illa al-jannah Allahu akbar بسم الله الرحمن الرحيم إن شاء الله ያው እንደሚታወቀው ዛሬ የምንገኘው የድሬዳዋ መጅሊስ ውስጥ ነው ያለነው ግቢ ውስጥ ነው ያለነው እንደምታዩት ከፕሬዝዳንቶቻችን ከኃላፊዎቻችን ጋር ሆነን ከመሻይኾቻችን ከዑለማዎቻችን ጋር ሆነን ስለ ሐጅ የተወሰነ መብራሪያ እየሰጠን ያለነው ወንድሞቼ እንደሚታወቀው የሐጅ ምዝገባ ተጀምሯል ከድሮ እንደምናውቀው የተለየ ነው በጣም ትንሽ ውስብ ቀናቶች ነው የቀሩት ስለዚህ ሁላችንም ንያ ያደረግነው እንዳለ መተን መመዝገብ መቻል አለብን ድሬዳዋ ለሁሉም ነገር በጣም ቅርብ ናት ጉዳዮችን ጨርሰው ለፓስፖርትም የተለያየ ጉዳዮችን በአፋጣኝ አልቆላችሁ መሄድም የምትችሉበት አጋጣሚ ስለተፈጠረ ቶሎ ጊዜው ሳያልቅብን ሁላችንም ንያ አድርገን ለሐጅ እንሄዳለን የዘንድሮን ሐጅ እንሄዳለን ብለን የምናስብ ጊዜ ሳያልቅ ወደ ማዕከላችን መታችሁ እንድትመዘገቡ እያሳወቅ ያለን ጊዜ በጣም ውስን ነው እስከ ሻዕባን 7 ነው የሚያልቀው ሲስተም ስለሚዘጋ በኋላ እኔ አልተመዘገብኩም አልሰማውም ብላችሁ እኛንም እንዳትወቅሱ ከወቀሳ እንትን ለማለት እኛም የተቻለን ያህል ለእናንተ መልእክት ለማድረስ በተፈለገው አጋጣሚ እየተጠቀም መልእክት እያደረስን እንገኛለን ኑና ተመዝገቡ እያል መልእክታችንን እናሳልፋለን ኑና ተመዝገቡ ባረከላሁ ካላ ያ እስቆራ ማሻአላህ ማሻአላህ